بسم الله الرحمن الرحیم. السلام علیکم ناظرین، قد ازی برنامه روزمره مسائل د خدمت شمو محمد آصف حاضر استه. امروزنه مسئله، مسئله مزدورکارا استه. یعنی اگر کار بود دیاڑی استه، پیسه استه، اگر کار نبود روزانه پیسه نی استه. ناظرین، امیتر شمور معلوم باشه که بسیاری مردم از مو نوکری پیشه استه، بسیاری مردم از مو که استه کم و بیش که سرمایه درن، از خود خو کاروبار درن، بسیاری مردم که استه هنرمند استه که از هنر خو فایده بال مونن و از روزگار خو استه مطمئن استن. ای او طبقه استه که نه هنر درن اینا، نه ایتر سرمایه درن که روزگار خور مسئله شی حل بیتنن. اینا که استه صبح گاه 8 بجه، برف بشه، بارش بشه، گرمی بشه، یخی بشه، د اینی جی مایلو شهید چوک اینی جی میشنن که تاکه اینا را اگو روزگار ملاو شنه. اینا چی مسئله مسائل درن؟ بسیاری روزا بیکار بیروزگار هم ششتن اینا. از اینا پرسان مونی که چی مسئله درن. بایین ناظرین، شمو هم گوش کنین. شمو اینجی کار روزانه، برای روزانه ششتن؟ والله صاحب، مو خو برای روزانه ششته. اول سلام عرض مونم برای مشی TV. دویم مشکل از مو امیه که ټیکه‌دارا موگه چرا از مو نموری. مو قد ټیکه‌دارا چرا خم بری وا میدیه 500 روپی، 600 روپی. دیگه مو هم که استه اینجا کرایه داری برادر، ما 8000، 7000 کرایه میدی. و ضمن ازو دیگه مشکلات زیاده. مو چی رقم قد ازوا بری؟ وا بخشی فایده خود خو موگه د 500 یا د 600 قد از مو باید بری. دیگه قد ازوا بخشی از مو واره نه. مو اینجی میشی 7 بجه یا 6 بجه اینجی که مایی صبح گاه میشی برای یک لقمه نان. ایتر نیه که مو بای بخشی سیل بشی یا بخشی چی بشی. ای قوم از مو که مایه موگه شمو که استه د کار نمورید، شمو که استه اینتر نخره مونید. برادر، مو چی رقم نخره کنی؟ شمو پیسه نمیدی دیگه، 500، 600 روپیه مو چیز کار کنی؟ کرای خانه خو بدی، خرج خانه خو بدی برادر، یک بیل بدی، دیگه بدی، تمام چیز د کرایه، تمام چیز د خرید. دیگه مو چی رقم د 500، د 600 روپیه بوری؟ مو می‌خوای روزانه 800، 900، همو چیز که روزانه مور بدی، اونا نمیدیه. دیگه به خاطر همزی دیگه مو مومنین اینجی دیگه. روزای روز که استه کار نیه. اگه یک روز د کار موری 5 روز بیکاری، اگه 5 روز د کار موری 15 روز بیکاری. اینمی مشکلات های از مو میده، تمام چیز د خرید دیگه، د خودون شمو معلوم. اگر مو مجبور نباشی، مشکل نداشته باشی، خو از خانه خو نمایی، کس هم ده اینجی نمیشه د یخی د چیزا. هر کس که مایه موگه شمو د کار نموری، شمو اینتر نخرنی. خو پیسه که نده، مو چی رقم د کار بوری؟ شمو چی موگین از ای باره؟ والا دمی باره مو موگی که اینا موره از میزان شوق موره غیر قوم میره. مو اینجی بیکار شیشته تمام، اونا موره از میزان شوق نفر میره. مو اینجی بیکار میشی، ده ما 8000 کرایه. به خدا صبح گاه مایی اینجی میشی ریگ زیده، به خدا یک نفر مون ببره. موره از میزان شوق نفر میره، موگه شمو کار نمونی. مو کار نکنی از خانه خو بور نمیشی. شمو چی موگین ماما؟ از مو هم گپ دیگه. بازم اگو خیالات داشته باشین. از مو نمیه که برادر، مو برادر 700، 800 که بگیره مو موری خو، امورم مور نمیده. مورا د 300، د 400 از چیز میره، از میزان چوک میره، سندی پندی نیر میره نه. اینالی مو برادر از بیل گیس هم کلو مایه، یک بیل بخش کم مایه، بیل گیس مالی 2000، 3000 مایه. مو کرای خانه رو پورا کنی، بیل گیس رو بدی، بیل آو رو بدی، بیل برق رو بدی، کدام رو بدی؟ ها، مشکلات زیاده، فهمیدی؟ شما چی موگین؟ بله، اونمو گپا دیگه که کسی مردم ما کس د کار نموبره ټیکه‌دارا. مور پنجابی و سندی ره میره، موگه اونا ارزان کار مونه، د 600 روپیه کار مونه. تو اگر ما شمو را امیتر یک تجویز بدیم که از او که اونا را میره، شمو از ای که بیکاری می‌کشین، اینجی پورا روز بیکار هم مندین، 2 روز، 3 روز، 4 روز هم بیکار مندین. د منی هفته شاید شمو 2 روز مورین کار مونین یا 3 روز کار مونین. مسئله مسائل شمو هم زیاده. دیگه شمو قد ازینا امیتر کنین که بورین، پروا نداره، هرچند که اونا موگه از بیکاری کده بس خوب استه. از بیکاری کده خوب استه، مگر 600 روپیه بسیار هیچ، 1 کیلو آلو نمیشه دیگه. ها دیگه، او بس واره نمونه دیگه. دیگه بیکاری خوش دارین، بس امی پیسه ره خوش ندارین؟ نه، پیسه ره خوش داریم، مقصد نمیشه، پورا نمیشه. 400 روپیه هیچ، 1 کیلو پیاز هم نمیشه، گرانیه نه. چی وجه داره که شما را نموبره؟ وجه شی همیه که موگه شما اگر 800 روپیه موری، اونا ده 400 موره. وجه شی همی است فقط که اونا ارزان موره، شما گران مورید. دیگه اونو ما از صبح از 8 بجه که بر میشه تا 12 بجه ره همین میشینه، اونا مور از میزان چوک مور نفر میاره. وجه شی همی است که 400 اونا ارزان موره، اونا غیر قوم است، مو خود قوم استی. وجه شی همو است که اونا ارزان کار مونه. خب دیگه اگر مطلب از بیکاری کده خو خوب است دیگه، باید از شما باید بورین دیگه. از بیکاری کده خوب است، خو مو پوره نمیتنی. حالی یک خانه حالی 4000 بیل میه، ما 3000 کرایه خانه میدم، در شاخ کوه از کجا پوره میشه؟ دمی 400 پوره میشه؟ ما هشت نفر. خو از بیکاری هم خو پوره نموشه، خو اینجی بس پوره روز بیکار مومنی. خو نموبره چیکار کنی دیگه؟ وقتی که نبره دیگه چیکار کنی؟ نه، شما ده کم دیاری مورین؟ کم دیاری موری، خو چیزی که رواج چیز است همو ره نموبره. موری قد ٹھیکه‌دار هم گپ می‌زنی. رواج همینجا 700، 800 است و 800 نموره، مور از میزان چوک ده 400 میره. ده 400 که بیاره خو مو چی پوره میتنی؟ پوره نمیتنی اینجی. حالی مو کرایه خانه خو ره بگیری، مو بیل بجلی خو ره بگیری، گیس خو ره بگیری، آو خو ره بگیری، کدام شی بگیری؟ شما چی موگین؟ والا مو موگی دیگه، ٹھیکه‌دارا که هست از تا نفر میره که مو ارزو موری، شما گرانتر کار موکنین. مو اینالی کرایه خانه میدی 8000، دیگه همیزی هفت هشت نفر نانخور استه دیگه، این مینجی اون منتر ایرو سرگردون مومنی. باز موری خانه که برادر جانی پیسه هم نیه، باز قبایل بتکسا یک جنگ و دعوایه، یک خونجگری، یک بدبختی، این متر ایرو سرگردون منده که چیکار کنی دیگه. اینا هم خالی کاری خشت و سیمنت وغیره مونین یا دیگه کار مونین؟ هر کار موکنی مو، هر دیگه کار رنگ بشد موکنی، خشت سیمنت موکنی، هر کاری که ده گیر مو بیه مو کار دریغ نموکنی. ولیکن اون تو مو نموبره، خلاص مو رستاها نفر میره، مو دیگه این تو ده خونجگری گرفتار هسته که خداوند عالم مگم خود چه رحم کنه. شما چی کار مونین؟ مطالبه از مو همی است، غریب استه نه، درست مو خود مو کرایه‌دار هستم، خدا 5000 کرایه میدیم نه. پس دمی روزانه که استه، دمی ٹھیکه‌دارا که استه مور انزم خد مور از سیو میره نفر از میزان چوک، از اینجا کس مور نموبره که شما گران کار نخرم نی فگودرانه. امی کار خشت و سیمنت وغیره؟ بله بله، آن مزدور استه دیگه، مزدور. شما قد ٹھیکه‌دارا گپ زدین؟ ها؟ ٹھیکه‌دارا گپ زدین؟ ٹھیکه‌دارا نموبره دیگه، موگه شما یه چیز گپ زدین یا نه؟ گپ زدی، بله. ارزان بوری هم نموبره، موگه شما کدام، موگه اونا خوبه. آن بله، 50 پیا. چرا شما کار نمونین؟ چی وجه؟ چرا نمونین؟ دیگه پس اونا ره چرا میاره؟ چی خبر، وجه چی است اونا ره که؟ نه، خو دائمی نفر خو شما هم جور شده میتنین. دائمی خنجقه شی کار منی، اونا اگه دو دنه شی قدر یک آزه به خدا کار کنه، مگه اونا ارزان کار نده، مستری شی ده 500 کار منه. از ما یاری 8000 کرا میدی، تقریبا ده ما 15، 16,000 قد بیل قاطی به خدا مو ده ما میدی. دنمزی ما این باور به خدا که ما 2 روز کار دیگه کار نی. ٹھیکه‌دارا که استه این مینج سر میدانی مایه، این روز اگه مو ده 600 بوری، صبح که استه نموبره، موگه فلانی چیزا 50 پی که استه ده 200 کن، تو ده 200 موری، مو ده 200 چی رقم بوری؟ نه نان میده، نه چای میده. کارگر خو نان چای می‌خوره. اگر مو قد ازی برادرای مری‌آباد موری، چای میده، نان میده، پیسه میده، فهمیدی؟ مو قد از اونا دیگه یک روز که بوری، ده دویم روز موگه ما شما نمورو، ما ده 200 کن، ده 200 موری، ده 200 مو چی رقم بوری؟ باز مو پس این منجی میشی، مو پناه به خدا شاید یک گودن دیگه پیدا شه مور یک دو قران زیادتر بده. بخاطر ازو ٹھیکه‌دارا انت قد مو نخره نه دیگه، ده او که مو رفتن نمیتنی دیگه. همیتر که ما شنیدم اونا موگه که اینا نخره مونه، که موگه بیا بوری سر کار بوری، موگه اول دیاڑی خو موگه مو 800 می‌گیری، ده 800 مو نموبری. ای سندیا که مورن از اونجی بستا میارن، اونا موگه که ده 500، 600 روپیه. از بیکاری کده خو خوب است اگر شما بورین قد ازونا کار کنین. درست، از بیکاری کده خوبه. کاش که اونا هر روز بور همینج بایه، بگه شما هر روز دمی 600، 700 باید قد شما دائمی قد شما. یک روز که آمد، دویم روز موگه ما شما نموری، شما ده ایخ کن، مو 50 پی برادر ده 200 روپیه میری. خشت ده 200 بال نه، ریگ ده 200 بال شما بال نی. دیگه مو از گسوت بیگاه اونجی نه نان، نه چای، هیچ چیز نی. او 200 روپیه که مو بگیری، دیگه بیگاه مو چیز کار کنی؟ او هم پاپت زوستو نمشه دان را که بور خانه جاره بور دیگه. این مینج که مو ٹھیکه‌دارا که جواب میدی، این مینج که میشی یک بنده خدای دیگه پیدا میشه. آره، یک چند قران زیادتر میده. و خاطر امزو مو دیگه. ناظرین، از مزدورا را خو اینا گپ شی شما شنیدین که اینا موگه که ٹھیکه‌دارا مورا پیسه کم میده اور موگه کار زیاد کنین، نان نمیده، چای نمیده، خالی فقط موگه کار کنین. دیگه سندیا را یا زتا کی از میزان چوک مزدور میارن، اینا اونا د 400، د 500 کار مونه. اینا که استه موگه 800، 8000، 4000 بیل گیس مو مایه، بیل بجلی مایه و کرایه خانه استه، د از مو گزاره نموشنه. آلی مو موری موقف از ټیکه‌دارا رم گوش مونی که ټیکه‌دارا اینا ره چره د سر کار نموبره، از اونا رم گوش مونی که اونا چی موگه درباره ازینا. بسیار تشکر.